سلام ጥዕና በለይ ከመይ ትዕል ዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቪዥን ትግራይ ንዕለተ ቀዳም ሰዓት 6 ፈራና ቀትሪ ዝበልናዮም ዜናታት ሒዝናኩም ቀሪብና ኣለና ዜናታት ሰዓትና መራሕና ኣናድያም ካሕሳይ መዳይ ምልክት ቋንቋ ድማ ለምጻይ ሓጎስ ሓቢርናኩም ክንጸኒሕና ናብ ተፈለማይ ዜናና ክንሰግር بمسارة سمع بريتوريا ستايش جزاو محدار تجراي نقول بمقداف بقلباب مملاس تمزابلتي أبو زبا معراب تجراي أبزك الناس جبر زلوا من قصاص نحجة من قستن سمع بريتوريان زت أبان كبابا وسلام نمرق جاز استفدت أرى تسفان أب حدا جاز أتن بمخانو فتصوم تقبلنت كم زي بلو كابيني جزاو محدار تجراي فليتهم كابيني جزاو محدار تجراي نزز فلتا أب وانا وكنتات ملكيتو دحرزة كايدو سرع أخيبا أب زوت أو مجلسيو كرا مسكال كيروستما كم سعب أواديد ولا كابيني جزاو محدار تجراي إسرات كم تخلتشن عصر شومنتن عام تمرت أبزا كايدو سرع أخيبا بزعبا أب تحت ورر تحيلتات ودي أوزلو حزبي حق من قساوي لو علاو جزاءات تجراي كم أون تمزابيلون تسديدون أب كبيت سعاز نبر زلو حزبي زملكات بعمقات دحر مزتاي مسي تزاميدو زمعول زلو حدش ترقيو زملكات مجلس كوص كم استجدده عفليتهم قبل الحزب تجراي استفسم زسكح جينوسايد بمسارة سمع بريتوريا كعجات زخل كونتات مفتقارو زخاخرة كابينة جزاو محدار تجراي تسمع نهلونان دحنة الحزب تجراي كوحس سواءون ديمقراطياون مسألات مخبار عدلك فتر نبي وحسن زت أمام سلام كملس بوليتيكاو فلالات بحجاون بوليتيكاون للزبن اللي بعد كرهو زخل مقان كوينو كجلجل عبي تصفى زتجبر اليلو سلست عمتها تقصير زلوا سمع نتي دماو كينات دو بيلو أب حزبي نسبة كبير محبر إقتصادي وعنوات المحواي زحجزو تعس يوم زنورو وهابتي أجل جلوتات كم مخفات حليفو أتم نهلونان دحنة حزبي كم أون سلامن حق من قستاونة زملكتو مسارتاوي سواءون بوليتيكاون قدات زاجيد كم زي تملسون انتخونا جنا حزب تجراين جزاو محدارن انتخوا صحتو قدات بعض يلعل تنقاقه حزام ببوانو نزف الصمو بزحات بدلات تصميمم مسارة تسمع وحس سلام نخرجاجز أب تثبيتي ركوبيلو كابينة جزاو محدار تجراي سممع بريتوريا كفصم حق من قستاوي لو علاونة كرجاجز استمزابلن استسددن حزبي كملس سلامن دحنتن حزبي كحلو حويتن داغمنصتن تግራይ ክረጋገጽን ናብ ስሩዕ ዝተመረጸ መንግስቲ ክሰጋገርን ብምሕሳብ بمسارة سمعنت بريتوريا استطاعش جزاو محدار تجراي نقول بمقداف بقولوا بملاس تمزابلتي أبزوام عرب تجراي أبزق الناس تجبر زلوا من قصاص نحجة من قستن سمع بريتوريان زصابان كواوي سلام نمرقا استفترة تسفا ناب حركة زقتون بمخانو فصم تقبلنت كم زيولو كابينة جزاو محدار تجراي أفليتهم نتقول في حتو حزب تجراين كان تلقو جزاو محدار تجراين زخون أجندا أقليلكا زفصم كم زي كونا كفلت يجبع دمايلو كابينة جزاو محدار تجراي سلازو خنم استمزابلن استسددن حزب تجراي بمسارة سمع بريتوريا وحسنون لو علاونتن تخبيرلو ناب مربتو نخملس زخل تلمنا كايدان نخهلو مسارة سمع بريتوريا حبراو ركب نخجبر كابينة جزاو محدار تجراي قلص أوعيت أقربهم كابل الزبن كنوع مردان وصع كالي أماراتي زخافة طفعتن قدعتن زسع مخانو قلص يزبالة كابينة جزاو محدار تجراي سلازو خنم استمزابلن استسددن حزبي مسلو كبرون دحنتن تحليو نام مربتو كملس كاب مقبار وصعي كالي شرحي تقبلنت كم زيولو أسميرلو كابينة جزاو محدار تجراي حبرة أفريقيا زملكتهم علم لخاوت كالاتن محبرسب عالمن قبل علي حزب تجراي زقات أمس أجمن زنس ألالو حدقان بمسرة سمع بريتوريا علماون أهجراون حجتات سواء مسل نمفتاح حلافنتهم كفصمو كابينة جزاو محدار تجراي أتحساسيبو أم مجلسيون بكوميشن حربنياتات تجراي زوج دنبي مسارات أب كتما مقالة أمنبري مسرحي مريت زوج اللهم سدرا سوات أب فتاة أمهم الدنقاي كام زلوا جليتهم متعفة طامان محدرة مريت كتما مقالة دما تتكامن سدرا سوات قدات كينات مرققات كابت كمت إسان حموشتن كل تشحن 10 شمونتن عام تمرد جميرو سايت بلان الداليو نابت تكبرا كم زعتو أفريط الله زافو قبريهانس وساحي زلا بتجراي أب سلسته معرف قالسي بزنبرة خوينات زتخفل مسواتن مغسلتن ربحا مسل تتكامنت هاربنيان سدرا سواتن بكوميشن هاربنياتات تجراي تتايشو مسرح حق دنبي وطيو أب سراح يركب كتجبرهم كابز تلملهم حدا ربحا منبر أبايتي من رقاقات إيو نز مسرح تختلو قدامنت نسدرا سوات هاربنياتات بمهاب
ንመንበር ዝኸውን መሬት ንምዕዳል ዕፃ ወፂኡ ከም ዝነበረ ይፍለጥ በዚ መሰረት ተረባሕቲ ዝኾኑ ስድራ ስዋኣት ሃርበኛታት እቲ ጅማሮ ተስፋ ዝህብ እንተኾነ እኳ ብእዋኑ ዘይምፍጻሙ ኣብ ኣፈጻጽሞኦም ምድንጓይ ከም ዘለዎን ይገልጹ ዕፃ ስኡል ካለ ይጠቅ ወረቀት ሒዝና ኒና ሳይና ስኡልና ተውናልና ከፊልና ከዝግን ገሪምና ንገወርና ዓጨኒቅና ከፊልና ኢና ኒና መልስ የውሎ ግዛዕ የውሎ ታይ ስለለኾነ እዩ أوز خساعات قلناش تيجي مراتات نيوم ياو صبغ يمالي كاريو عجانا ورقات بتشال علنا نينا نجاكو حات عز مريتنا بوتنا كفلت أن لا يصبا قصات وهاونا لنا جن عاوز جاز لنا قصة هيو بتشاس أون كيبلي حد طلعت وهنا لدم يثير بعكارية تبعل صوت تبوتا أبينا أتوتن تبلانس هيتوهاتنا وانا ما حدا رخف لختما حدنت ايتاي لا يولس لا سبوغنم اتعصا اب اوان كرمتي سلازوصن اتمريت دما سلاز تزرعن اب قربا اوان بوتوم ناي مهابن شخال ناي مشكالن سرحتي كم زوجن حبيروم هذا سبيسيفيك بوتوم يفلطوا تاي كنت قريميا نحد حدوم زاميتي رعي اواسانيا شخيلكا مريتوم كركو قارتوم سايت بلانكو هاوغن ترفميا نابنت نانا شحن قالن ناب شحن كلتميت خابل موصلو ناتناون لو انا خالق فلا ختماون لو تبوتان فلطينا كنت زريني سو حرش اب تهز تمهرتم يصح زلازل مهرتم سلعلو شخيل كان ما صراح صراحي نمنت ايدون غيزل كن او غلغلي تبتب سلازنورو الله زلعلو ناي صريت حتى زلعلو نسو ناي مصراي ولا عصاي حس مريت يزي ولا عصاي حس ولا خرطه وانت زوها نحرص اجملو زي غبو انت خوين منطالي يوري حلف بيت صحفه اطقاقمان محدران مريت كتما مقله ايتزرو تولد برهان بوغنوم اب تقمت 25 ناي حد تطقام سدرا سو سايت بلان اداليو ناب تغبران مئتاو እና ሰርሐ ከም ዝርከብ ይሕብሩ ናብ ሳይት ፕላን ክሸጋገረሉ መሬቱ ሸኺሉ ክርከብ ግቡእ ስለ ዝኾነ ሕዚ ካብ ዕለት 25 ጥቅምቲ ጀሚርና ቦቶም ናይ ምርካብ ሳይት ፕላን ፕሮዲስ ጌርካ ናይ መሃብ ሕጋዊ መረጋገጽ ሰነድ ናይ ትሕዝቶ ማለትና እዩ እሱ ጠናኺርና ክንጅምሮ ኢና አጣናኸርና ክንወጽሎ ኢና ኣብ ወረዳ እንዳባ ጻሕማ ኣብ ዘበነ ትምህርቲ 2018 ዓመተ ምህረት ትምህርቲ ክጅምር ትጽቢት ካብ ዝግበረሎም ልዕሊ 4,000 ተማሃሮ እቶም 10,200 ጥራሕ ከም ዝጀመሩ ቤት ጽሕፈት ትምህርቲ እታ ወረዳ ኣፍሊጦም ዕንወት መሰረተ ልምዓት ኣብያተ ትምህርቲ ተወዳደርትን ዝሓሸት ፍልጠት ዘለዎም ተማሃሮ ንምብቃዕን ጸገም ፈጢሩ ከም ዘለውን ተገሊጹሎ መርሃዊ ተስፋይ ብዝርዝር ሒዝወሎ ኣብ ወረዳ እንዳባ ጻሕማ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት 12 ኣብያተ ትምህርቲ ሙሉእ ብምሉእ ዝዓነዋ እንትኾና 14 ድማ ብኽፋል ዝዓነዋ እየን ሓፈሻዊ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ወርዒ ሓንቲ ካብዘን ብኽፋል ዝዓነዋ ኣብያተ ትምህርቲ እያ ኣብታ ቤት ትምህርቲ ተምሃራይ 12 ክፍሊ ምግበ ተኽለ ብርሃን ተምሃሪት 10 ክፍሊ ገነት ዘሚካኤል እቶም ተምሃሮ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝዓነወ መምሃሪ ክፍሎም ክጽገን ብዘይምኽኣሉን ናውቲ ቤተ ፈተነ ብዘይምህላውን ዝሓሸ ፍልጠት ንምቕሳም ይጽገሙ ከም ዘለው ሓቢሮም زممهريتاتنا زو بيلدينغ باسيو طالع لا يفرش زلنا نممهري كرسي بقى نخترع كوس بتاعمي إذا تقدم يكركن مهارلو مالتي مهنته سايكولوجيكاوي نشهر تخجر الناس اللي زخيل مالتي نعملت نحنا اي تي بقى تايس ديفينيشن طرحنا نوصله نعملت زي ناي ماوز اللي حقنا كمبيوتر نصوص رايت كليك ليفت كليك زوللو كيبورد لو عقلن بحال افتو مسكوت تلفزيون او ويندو قال بقى زي بتيرينا نفولط نحنا እና نحنا بتير نفولطنا እቶም ካልኦት ክልላት ብኮምፕሊት ዝተማሃሩ አጋጣም ኮይኑ ኦንላይን ድሕርዳታ ሀልና ፈተና በቃ አና ዝሞተ ውጽኢት ክመጽ ምዃኑ ይፍለጥ ወላኳ ብሰንኪ ማሕበራውን ኢኮኖሚያውን ጸገማት ሕሰብ ናብራን ተሃለወም ኣብ ክሊ ብዙሓት ሕጽረታት ናውቲ ትምህርቲ ኮይኖም ተምሃሮ ካብ ማዕዲ ትምህርቲ ንኸይርሕቑ ኣብ ምስትምሃር ከም ዝርከቡ ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃር ዝረኸብናዮም መምህራን ይገልጹ ብዙሓት ንብረታት እዮም ጠፊኦምና ብዙሓት መጽሓፍቲ እዮም ጠፊኦምና ኮይነ ግን ተወዘለ ሰራሕተኛ መንግስቲ በታ ዘለቶ ናይ 2018 ዓመተ ምህረት ተዘላና ፍልጠት ነፍን ተማሃሮ ንምጻሕ እተኸይድ ምሃር ምስማር ጀሚርና ያለና ደጋዊ ይኹን ውሽጣዊ ምንም ዓይነት ትሕዝቶ የውሉ ተማሃሮ ብተግባር ኣትዮም ክሰርሕሉ ዝኽእሉ ነገር ምንም ነገር የለን ሕዝቲ ዝካየድ ዘሎ ትምህር ውፊ ብምዃን ነቶም ጸገማት ተጻዊሩ ተኸገብራ ዝግበኦ ነገር ክገብር ስለ ዘሎ ይዝገብር ዘለመር ቀረብ ሓልይዎ ነተምሃራይ ብዝልውጥ መልክዑ ኢኮኖንቲ ከይድ ምሃር ምስትምሃር ዝሳለጥ ዘሎ ርዕሰ መምህርቲ ቤት ትምህርቲ መምህር ጽጌ ኣረጋዊ ተምሃሮ ብምሉእነትና ማዕዲ ትምህርቲ ንክኸቱም ተሳትፎ ማሕበረሰብ ትምህርቲ ከም ዝጠልብ አብሪሆም ክንምዝጎም ዝግባና ካብ 9 ክሳብ 12 ክፍሊ 2350 እዩ ትልምና ተፈጻመ
شحن شمونتا ميتن 98 اللو بسرون نفتي زفتر زلو نايت 12 خفلي وصيت تسفانا مقراصون كله ايو تناي تمرتي مبال تتساتفو محبرسه بزح أوعجاء هناتات يلن كم وردا 26 أبيات تمرتي كم زلوا زغلصو حلافي بيت صفة تمرتي اتوردا ممهر أمانئيل ولدم ኣብ ዘበነ ትምርቲ 2018 ዓመተ ምህረት ናብ ማኣዲ ትምርቲ ክኸቱ ካብ ዝተሓዘ ትልሚ ልዕሊ 24,000 ተምሃሮ እቶም ከባቢ 10,200 ስሩዕ ከይዲ ምምሃር ምስትምሃር ከም ዝጀመሩ ኣብሪሆም ከም እንዳባፅሕማ ኣብዚ ዓመት እዚ ክንምዝግቦም ብደረጃት ዝሓዝናዮም በዝሒ ተምሃሮ 24,866 ተምሃሮ እዮም ክሳዕ ሕዚ ብዘለና ሓበሬታ ክሳዕ ሕዚ ጠሚርናዮም ዘለና 17,995 ተምሃሮ ተመዝጊቦም ኣለዉ ካብዚኣቶም እቶም 10,246 ኣብ ማኣዲ ትምህርቲ ተረኺቦም ኣለዉ ብምዝገባ ደረጃ ክንርኢ ከለና 72.9% ተመዝጊቦ ኣሎ እቲ 56.2% ድማ ከቲተሎ ዝብል መረዳእታ ኣለና ኣብ ኢድና ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝዓነወ መምሃሪ ክፍልታትን ናውቲ ትምህርትን ንምጽጋን ምስ ምልከቶም ኣካላት ተዋሪዶም ኣብ ምንቅስቓስ ከም ዝርከቡ ድማ ገሊጾም ዝፈራረሰ ኮርኒስ እዩ ዘሎ መሳኹተን ብዝተሰባበረ እዩ ዘሎ ማዕጾታት ዘይብሉ ክላሳት ኣለና ጠቕሊሉ መምሃሪ ክላስ ዘይብሉ እውን ኣለና እንተናእሰ ቸንዳና ገዛእና ወይ ድማ ማሕበረሰብ ቸንዳና ገዛእ ትምህርቲ ዝካየደሉ ኩነታት ኣብ ምፍጣርና ንርከብ እንተናእሰ ካብቲ ናይ ዝሓለፈ ዓመት ብፍላይ ብመዳይ ተሳትፎ ሕብረተሰብ ዝሓሸ ምንቅስቓስ ክንገብር ኢና ዝብል ምትእምማንና ፈጢርና ዘለና بتزامد زينا أب زبنة تمرتي كل تشحن 18 عام تمرس سرعة كين ممهار مسمهار نمجمار أستاد حالنا تكلت مليون تمهار وكانت تمزجبو زاجيد أب معد تمرتي زركبو تم 7,500 مخانم بيرو تمرتي تجري أفليتهم حزبون مرهو تسفاي توسخي زلا ኣብ ዘበነ ትምርቲ 2018 ስሩዕ ከይዲ ምምሃር ምስትምሃር ንምጅማር ካብ ዝተመዝገቡ ኣሳት 1.2 ሚልዮን ተምሃሮ ዛጊድ እቶም 75,000 ተምሃሮ ትምርቲ ምምሃር ከም ዝጀመሩ ምክትል ሓላፊ ቢሮ ትምርቲ ትግራይ ኣይተ ገብረ ዮሃንስ ፍስሓ ገሊጾም ካብ ወረዱ ዝመጸና መረዳእታ ከም ዘመላኽቶ ካብ 1.23 ሚልዮን ዘይበዝሕ ተምሃራ እዩ ተመዝጊቡ ዘሎ ካብቲ ተመዝጊቡ ዘለውን ትምርቲ ዝጀመረ ተምሃራይ እንታይ ዝኣክል ይዝብል እስካዕ ሕዚ ብዘለና ሓበሬታ ክንሪኦ ከለና ተፈጻጽሙ ኣብ ብጣዕሚ ድኹም እዩ ካብ 75 ሚእታዊ ዘይበዝሕ ተምሃራ እዩ ትምህርቲ ጀሚሩ ዝብል ሓበሬታ ዝመጽእ ማለት ይኻብ ታሕቲ ኣብ ምዕራብ ትግራይ ዝርከባ ልዕሊ 220 ኣብያተ ትምህርቲ ኣብ ወረዳ ጸለምቲ 75 ኣብ ዞባ ደቡብ 6 ኣብያተ ትምህርቲ ኣብ ትሕቲ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዘይምዃነን ተምሃሮ መሊኦም ንክኸቱ ዓብዪ ዕንቅፋት ይኾን ከም ዘሎ ኣይተ ገብረ ዮሃንስ ሓቢሮም ኣብ ምዕራብ ትግራይ ልዕሊ 223 ዝኣኽላ ኣብያተ ትምህርቲ ኣለዋና ኣብኡ ክመሃር ዝግብኦ ዝነበረ ተምሃራይ ያው ፍቆዲ ተባታቲኑ ዘሎ ማለት እዩ ካልኣይ ኣብ ጸለምቲ 75 ኣብያተ ትምህርቲ ኣለዋና ጸለምቲ ተመዛባሊ ምምላስ ጀሚሩ እዩ ዝበሃል ንሽሙ ግን ስሩዕ ምምሃር ምስትምሃር ክንጅምር ኣይከኣልናን ካልኣይ ኣብ ደቡብ ትግራይ እውን ትምህርቲ ክጅምራ ዘይከኣላ ኣብያተ ትምህርቲ ኣለዋና ክስካዕ ሕዚ 6 ኣብያተ ትምህርቲ ካብተን 6 ተን 5 ኣብ ራያ ኣላማጣ ሓንቲ ድማ ኣብ ከተማ ኣላማጣ ትምህርቲ ይጀመራን እዚታት ዝፈጠሮ ናብ ማኣዲ ትምህርቲ ክምለስ ትጽቢት ዝግበረሉ ተምሃራይ በቲ ዝተጸበናየ ደረጃ ክመጽእ ይከኣለን ትምህርቲ ትግራይ ንምሕዋይ ዕዙዝ ግደ ማሕበረሰብ ትምህርቲ ከም ዝጠልብ ድማ ኣይተ ገብረ ዮሃንስ ፍስሓ ኣገንዚቦም ከም ህዝቢ ትዕንወት በጺሕና ካብቲ ዕንወት ንምውጻእ ድማ ናይ ህዝብና ዓቕመት ተሓባቢርና ዝኸኣልናዮ ስራሕቲ ንሰርሕ ኣለና ዝተፈላለዩ ለገስቲ ኣካላት ነቲ ተሓባቢርና ኣብ ዳግመ ህንጸት ትምህርቲ ክንዲ ዝከኣል ዝተጀማመሩ ስራሕቲ ኣለዉ ግን ብኣንጻር እቲ ዝበፅሐና ከቢድ ዕንወት ከምኡ ጌርካ እውን ትጸገም ምቅላል ዝከኣል ኣይኮነን ኣብ ዝሓለፈ ዓመት ስሩዕ ከይዲ ምምሃር ምስትምሃር ይህባ ካብ ዝነበራ 2,500 ኣብያተ ትምህርቲ ኣብ 2018 ዘመነ ትምህርቲ ተወሰኽቲ ኣሳት 40 ኣብያተ ትምህርቲ ምምሃር ከም ዝጀመራ ኣይተ ገብረ ዮሃንስ ሓቢሮም ተን ዝሓለፈ ዓመት ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃር ዝነበረ ኣብያተ ትምህርቲ ኣብዛ ዓመት እውን ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃር ኣለዋ ኢልካ ክውሰድ ዝከኣል እዩ
ተወሰኽቲ ኣስታት 4 ዝኾና ኣብያተ ትምህርቲ እውን ኣብዚ ወሰን ኤርትራ ድንበር ዝነበራ ናብ ምምሃር ምስትምሃር ዝኣተዋ ኣለዋ እዚአን ሓዊስካ ያው ትቁፅሪ ካብቲ ናይ ዝሓለፈ ዓመት ዝተወሰነ ወሰኽ ክህልዎ እዩ ብኡልክ ኣብ ቁፅሪ ተምሃራይ እውን ተመሳሳሊ ወሰኽ ክህልዎ እዩ ትፅቢት ዝግበር ግን በቲ ዝበልናዮ ምክንያታት እቲ ቁፅሪ እዚ ዝበሃል ወሰኽ እውን የርአን ስታቲክስ ኤጀንሲ ትግራይ ብዘካየዶ መጽናዕቲ ኣብ ዘመነ ትምህርቲ 2018 ናብ ማኣዲ ትምህርቲ ከኣትው ዝግባእ ልዕሊ 2.5 ሚልዮን ተምሃራይ ከም ዝኾነ የመላኽት بحجز بنك عالم أبو وردا قول مخدا 8 وهابتي قلقالوت تكالات أمريون قلقالوت كفت كم زجبرة يتصحفت داقمة هنساتن حويتن تجري أفريتوم نسبس أب قويت تخستا قار مسكال كيروس أبو وردا قول مخدا بحجز بنك عالم بأتها بارنت بيتصحفت داقمة هنساتن حويتن تجري 8 تكالات تمريهم ممران تمهارون ولدن بسنكي حسرات ممهار كفلتات تسقيمهم كم صنحو بمزخار بنك عالم نزجبر لهم دقف يمسكنوا زبيت تمرت بمراقب تعم دسيلني اب حماق كنتاتنا نيرنا تو بيت تمرت حامل نيروات واشتغلاسات تو بيتروتات ون زي تتسقنا سبر باس لنبر هزم تتسقنا دما بتاع مسحاب سلازخوننا بتاعمينا نمسكن او وصيتنا زلعلو وصيت نخلو نمصن امرونا بتحጓስን لعينك بس حبيت مرت نخنمهار حجزنا له صبو ممهار خفل قطعت خلخ بقى شوهاتك زخفت تمهارون دس يلوم وصيت تمرتون زما حيشلو تخيل ممهار مستمهارون ازرع على زوصحلو وبطعمي زحشه صراحه تصريح لنا انا امن مالتي ابزا تجمير هذا لنا منغسنا ما بنك عالم تصريح له صراحه جن بطعم عبي حقوس يسمعوا قصالاي تمرتنا ومتمهارنا ون كنتم قدمت ابي دنيون خبقوا أنا عايز سمعت لني وانم حداري زوام مبرق تجري دكتور ابراهيم حقوس وردا قول مخدا كابتن بتي مصنتاي كوينات اغلغلوت وهابت تكالاتا زعنوا مخانان بنك عالم نزي بمغنزاب بركس زبلا تكالات كهنصا يغبر كم زلون اتن تكالات ابز تتلملن كهنصا كاب لعلك ساب تحت زل مريحنت نطف تساتفو يغبرلو يبلو زون بروجكتات زياتهم يمرقولو تمرقهم اللو مالت ناي مودعتا مالت يكونن كننكباخوهم يغبانا كنحلوهم يقبلنا صريتهم كحلو صريتو زحلو تمهاراي كفطرو ناي مغبار سراح ناتنا ناي نبرتي حلافنت يزخون مالك مكتل حلافي بيرو تمرت تجراي ايت جبر يوحنس فسها بنك عالم ابي تجراي زغاطم عنوت تجنزيبو ابيات تمرت نمحواي يغبرو نزلو دغاف زناد مخانون بقصالنتو ون حاجزو كطناخر يصوعوم بنك عالم تجراي اب عصوان كبان نحلوتون كاب 2014 عامه مرت جميرو كونتات تجراي بناي بعلو منقدن مصنعن بجت مديبو نمحجازن زرعايا توقصو بنت دحار تفطر ناي سلام عدل سعيبو دما ناب جلبط ناي داق منصص سرحت تاتي زغبرو زلو ابركتو زاغيد اب تجراي العل 16 ورداتات زعانو ابيات تمرتي داقب بمهناس حدشتي ممهار خفلتات بمسرحن زتفلاليو ناي تمرتن اوت بمقراب اب داق منصص تمرت تجراي لعل ابركتو ناغبري ركب بشم بيرو تمرتين محبرسب تمرتن تجراي كمسكن فتو اتتكال بجنوسايداو كنا زعنوا تكالات مستماي طعنان تمرتن كاب 2016 عامه مرت جميرو مس غزياو محدار تجراي بمردع اب 16 ورداتات تجراي ب4 بليون بر استات حرشن 200 بروجكتات نمصغانن نمهناصن ينقساس كم زلو زغلص دما حلاف بيت صحفت داغم حويتن هنصاتن تجراي انجينير تيدروس كبر اغزابير يوم ماي تكالات لعلي 93% أتناقنا ناب تهزبي نايماي قرب ركب تخايليو بيت مرتاتم كابتن حزنايم نبرنا 284 ناب 250 زخونو ام تقلاليم زركبو لومي جميرنا قصالي كتسلسموم كلهم ناي مركاب ناي تهزبي تركيبو كتقملهم كغلغللهم ناي مغبار سرحتينا نسرح زلنا وردا قول مخدا اب 13 ابياتات كهنصو كاب صنحو 117 تكالات اتم 8 تزازيمم ناغلغلوت كم زبقعو انجينير تيدروس قبر اغزابير وسخم قليصوم صقم طعنا حبرتسب نمفتاح ليتن قاتن زسرح زلو سميا طعنا تግራይ ربحهم نمرغغاص غزياو ممحدار تግራይ تخرتيبو كم سرحلو بيرو طعنا تግራይ حبيرو እቲ ቢሮ ነዚ ዝገለጸ ማሕበረሰብ ሞያ ጥዕና ትግራይ ራብዓይ ጉባኤኡ ኣብ ከተማ መቐለ ኣብ ዘካየደሉ መድረኽ እዩ
ህይወት ሽበሺት ጉባኤ ተኸታቲላ ስዕብጸብጻብ አዋዲዳላ ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ዝተፈላላዩ አመራርሓ ግዚያዊ ምሕዳር ትግራይን ካብ ዝተፈላላዩ አካባቢታት ትግራይ ተውጻጹ ሰብ ሞያ ጥዕናን ኣብ ዝተረኸብሉ ራብዓይ ጉባኤኡ ኣብ ከተማ መቐለ ኣሳሊጦም ሰብ ሞያ ጥዕና ብፍላይ ኣብ ዝሓለፈ ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ ኣብ ክልል ብዙሓት ጸገማት ኮይኖም ህይወት ህዝቦም ንምድሓን ኩሉ ዓይነት መስዋዕቲ ምኽፋሎም ዘዘኻኸሩ ፕሬዝደንት ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ዶክተር ፍስሐ ሸብር ዘለዎም ጸገም ክፍትሐሎም ብምሕታት ሕዚ እውን ጥዕና ሕብረተሰብ ንምርጋጽ ትኹረት ሂቦም ከም ዝሰርሑ ሓቢሮም ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ لوقتو زي تماخله محدرة سرعة عينان ديمقراطيزيشن كنز وساناي قده يصوت الله حلوات محرس ما يطعنا تجراي أفتنا نعطوه موزين نيرني كوين جنا كوزلو حدرة أولاتن رأي مزاي عدل تجراين تجراي النوادقن نتسأل حقاونت محرس ما يطعنا تجراي نتخاطر 13 عامات عقيوم مزيوم النوع أو بركزي بصحيركت بيرطعنا تجراي جزاء محدار تجراي منستر تعينا إثيوبيا جبر سنوات كالوت من قستوات كالاتن ودواتن سراويتن أو قلنا محرس ما تعينا تجراي دقوفكم كتجورو صوعتنا نغرب ኣብቲ ጉባኤ ዝተረኸቡ ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር አማኑኤል ሃይለ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ ኣብ ትካላት ጥዕና ዝበፅሕ ዕንወትን ኣብ ሰብ ሞያ ጥዕና ዘጋጠመ ቅልውላው ከቢድ ምዃኑ ብምሕባር ነዚ ጸገም ንምፍታሕ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ትኹረት ሂቡ ከም ዝሰርሐሉ ገሊጾም ምክት ዝበሉ ሰራሕተኛታት ጥዕና ካብ ትግራይ ለቒቖም ወፂኦም እዮም ብዝገበርናዮ መጽናዕቲ 89 ሚእታዊ ትካላት ጥዕና ህንጾኦም ጉድኣት በጽሒዎ 99 ሚእታዊ ትካላት ጥዕናና ድማ ዝተፈላለየ መጠን ዘለዎ ጉድኣት ናውቲ ሕክምና ኣጋጢምዎን እዚ ኣብ ትግራይ ዘሎ ጸገም ዘለኣለማዊ ጸገም ኣይኮን ከም ናተይ እምነት ኣብ ቀረባ ኣለና ዝብል ጽኑዕ እምነት ኣለና ተስፋናስ ጸልሚቱ ዘሎ ኣይኮነን ስለዚ ብዝሓልፍ ጸገም ናይ ሞያ ስነ ምግባርና ሓደ ግዜ ክሸራረፍ ክንርኢ እንተለና ኩላትና እውን ሓቢርና ደው ብምባል كنسرح حزبنا ونزنتري تلو عبي خبري له نعنا ونحطونا متنقادون عبي بوتا له الذي حطوتات زمسلكم كتحطوا زمسلكم سلام ومن قد ختقالسو نحنا ومساهم كنكونين ሰብ ሞያ ጥዕና ትግራይ ዝሐሸ ቁጠባዊ ዓቕሚን ክህልዎም ትካል ዕቋርን ልቓሕን ከም ዘጣይሹን ብፍላይ ጉድኣት አካል ሰራዊት ትግራይ ብዘላቕነት ነፃ ግልጋሎት ጥዕና ክረኽቡ ምስ ዝምልከቶ አካል ውዕሊ ከም ዝኣስሩ ኣብቲ ጉባኤ ዝተሓበረ እንትኾን እዚ ሰናይ ተበግሶ ተጠናኺሩ ንክቐጽል ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ኣይተናስር መምሑር ተላብዮም ብዙሕ ሽግር ተሓልፈለሁም ግን ድማ ክሳብ ሕዚ ቃልሰለሁም ነዚ ከም ኮሚሽን ዝለዓለ ፍሉጥን ክብርን ኣለና ከም ትግራይ ኣብ ብጣዕሚ ከቢድ ኩነታት ኣለና መጻኢና ብዙሕ ንጹር ኣይኮነን መጻኢና ንጹር ንክኸውን ዝኸኣልናዮ ኩሉ በብሞያና ክንዋጽእ ኣለና እዚ ድማ ሕድር ናይ ሰማዕታት እውን ኣለና ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ዛጊድ ልዕሊ 13,000 ኣባላት ዘለዎ እንትኾን እቲ ጉባኤ ንክካየድ ዝተፈላለየ ሓገዝ ንዝገበሩ ኣካላት ሰርተፊኬትን ሽልማት ዋንጫን ተበርኪትሎም እዮም ኣብ ከይዲ ምስረታ ዝነበረ ባንክ ግዕዝ ናብ ዓለም ለኸ ባንክ አንበሳ ከም ዝተጠመረ ኣፍሊጡ ተስፋይ ታደሰ ጉንበት 2012 ዓመተ ምህረት ተመስሪቱ ክሳዕ ጥቅምቲ 2013 ዓመተ ምህረት አክሲዮን ናሸጠ ጸንሐ ባንክ ግዕዝ በትሽዑ ዝነበሮ ካፒታል ንምስረታ ባንክ የብቅዖ ነይሩ ዝወሉ ሰብሳብ ቦርድ አብርሃ ገብረዋህድ ሕዳር 2013 ዓመተ ምህረት ንምስረታ ባንክ ቆጸሮ ተታሒዙ ላብ ዝነበረሉ እዋን በቲ ዘጋጠመ ጆኖሳይዳዊ ኩናት ምኽንያት ከይተሳኽዐ ተሪፉም ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ ብሄራዊ ባንክ 5 ቢልዮን ክትእክቡ ዝብል ሓድሽ ሕጊ ብምውፅኦም ባንክ ግዕዝ ምስ ዘጋጠመ ጆኖሳይዳዊ ኩናት እቲ ገንዘብ ክእከብ ኣይከኣለን ይብሉም ናይ ሃገር ፖሊስ እውን በብመዓልቱ ይቕየረሉ ስለዚህ 5 ቢልዮን ክንመልእ እንዳበልና ምናልባት 10 ተወልኸ ካልኡን ሳዕቤን ክመፀና ስለ ዝኽእል ውሳነ ክዓርፈሉ ኣለዎ ኢልና ምስ ሰዋና ተመኻኺርና ምስ ሰዋና ባንክ ግዕዝ ብምዝታይ ብ2016 ዓመተ ምህረት ከመይ ንግበር ዝብል መጽናዕቲ ተገይሩ ዝወሉ ኣይተብርሃም እቲ ውሳነ ድማ ኣብ ስራሕ ምስ ዘለዎ ባንክታት ምጥማር ብዝብል ምስ ዓለም ለኻዊ ባንክ አንበሳ ተጣሚርካ ምስራሕ ዝብል ምዃኑ ይረዱም በዚ መሰረት مس عالم لخاو بانك مبسا قدامنت هيبنا زقرونا يحساب تقبلنا ترخيو بسوانا صديقو ناو تغبار تساغاغيرنا مالتي تاغز تبل ناي ريبراندينغ سراح صريحهم ناي مبسا اكل هونو خوينو غز انفستمنت بانك زبل كم زتاش
بوعلي ترادادينا تفراريمنا إن أتيني أبز وانوزي سرحتنيانا كم زلوا ناي بانكم بسا قوام سرحتنيا خوينو تقصيرو يركن اتخيد متمار ببهراو بانك ممرح مسرسته جبران مثل عوالات بانك يجز بزحلو من قدم خانو تمات حابرت يورهم توانو تخيد حقاون تخكلنيا كم زنبرة نسوانا خنقلت نفطو حقاون تخكلنيا اليومن تخيدي ببهراو بانكي كم حدش موديل كوينو نقصالون كم دي عينت مغناطو كم دي عينت ترى أي فلتن بانكتات كمسرتات اللوح وين من قد نحراتو قاريتن سيكاتو جنزل يزبتنر موسعة تجري حزون تقينو كاولمود من قد خوصنا زغل تكالات متياش تراي زي الرأيو تراح زي كونس زي الرأيو عبيتي حفتات اللونا سلازي نحنا حسيبنا يا زنورنا تراينا حزون بتزاور ملكعو تراينا تتغير له كم محور سوقن كم ميديا جن كم مهارات جن كم ودو كم مشاغر منغست غزاوي منغست زلغن كحسو لزغبا جن تكالات متياش 16,600 حادن أولا سوانا أكسيون زلوغو بانك جز 643 مليون بر بمحازن بانك أنبسا كم تسسغاغر أبتو مجلس تحبيرهم ኢንተርፕረነርሺፕን ዕድል ስራሕ ፈጠራን ንኽዓቢ ግደ መራኸብቲ ሓፋሽን ጋዜጠኛታት ሰሙያ ርክብ ህዝብን ዕዙዝ ከም ዝኾነ ተገሊጹ ብምኽንያት ዓለም ለኸ ሰሙን ኢንተርፕረነርሺፕ ብምትሕባር ኢንስቲትዩት ልምዓት ኢንተርፕረነርሺፕን ቢሮ ቴክኒክን ሞያን ዕድል ስራሕ ፈጠራን ኣብ ኣገዳስነት ኢንተርፕረነርሺፕ ምስ ሰሙያ መራኸቢ ሓፋሽ ተዘቲሎ ታደለ ሓጎስ ተኸታቲሉ ኣሎ انتربرنورشيبن عدل سرعة فترة نخعبي ربرب منقستاون زي منقستاون تكالاتي حتى أبا داق مهنس تقراي فترة عدل سرعة انتربرنورشيبن قداس بمخانو زفر نغط نخر عالم لخب على انتربرنورشيب مسرت مقوار كم كل تقراي نحد ورحي أبا زقبر من العال انتربرنورشيبن عدل سرعة فترة كل مدرك تأكلات حبيرهم كسرحو خمس زقبان في اللاي غازيتنياتات من رغب تحفاشات سمويا ركب هزبن أبز عود زي عزوز جام كتصوتو دايركتر انستيتوت اللمعات انتربرنورشيب تقراي ايت دغمو يوحنا صويعهم سرح فتراينتن مهازاينتن كم موص من قد كنتقم ندحر كوينا اذن سرحو زلنا سرح بيننا سرحنا رحق من قد كوسدنا يخل ناتاتكم مسارحي ناتاتكم مايكروفون ناتاتكم دمصي نبزح من اساي زسمع لو تخمص زخل سلازخونه بحبار كوينا ازور حزي نتقراينا مواصق كونو زخولو عدلات نناديلون لوط نمصلون بعل كخون حبيركمنا كتسرحو إنا نبز مدرخ زي عديمناكم زلنا زز تجبرزتن غازيتنيات سوميا مرخب تعفاشن ركب حزبن عقموم كم عباي بتوسخي ابا فتره عدل سرحن انتربرنورشيبن عبي جام كم زلوم زرئي يكبلو ابد تمدرخ مصنعتاو صحف زغربو ابا يونيفرسيتي مغلر ممهر غازيتنيات شيشاي قوار غليصوم زي سلطنا زي بوتنشالي كاب ناي غازيتنياتن ناي سوميا ركب حزبن عقم مهناس حاويسو تناي ناي ميديا تكالاتن ناي بي ار او ناي تكالات ناي كوميونيكيشن فسات حبريتا كمون اب لعلي سرح فتره للوم رديت حف مبال حاويسو سكال ناي محرسوا لوطي مثلا ايكونومياو لوطي نكمص نو على قده بزጫወት ወይም ክጻወት بزخل ملكعو اي ثينك حسابات تغايرنا اي ثينك نفلطون شير غيرنا لنورنا صبوت اني حتي لا الحسب ابت مدرخ زتسترخو غازيتنياتات كابز مدرخ سمويا مرخب تحفاشن غازيتنياتاتن اب عدل سرح فتران انتربرنورشيبن كسرحوم زغبوم غزايو حيزوم كمز وص يزاربو كابنشتي ነገር ማለት ጸጸር ገንኢ ትድግፍያ ጠብታ ማይ ድማ በርሚል ትመለያ ስለዝኾነ ካብንሽተይ ነገር ተላዒሎም ናብ ዝለዓለ ብርኪ ንኽበጽሑ ግደ ሚድያታት ዝለዓለ ብርኪ ግደ ሚድያታት ዝለዓለ ብጽዒት ከም ዘለዎ ተረድየ ዘለኹ እቶም ልምልከቶም ኣካላት ሓቢርካ ንምስራሕ ሚድያ ድማ ብታ ሞይኡ ልከበርክት ሰሙያ ሚድያ ብታ ለለዎም ናይ ስራሕ ዕድል በኣ ልኡ ከለዓሎም ምግባር ልለዓለ ግደ ኣለዎ ስልጠና እውን ዓቕሚ ፈጢሩና እዩ ኣብ መወዳእታ ካብ ወጻይ ቻይና ኩናት ዩክሬንን ሩስያን ሰላማዊ መፍትሕ ንክህሉ ልዕል ብጽሒት ክትጻወት እምነት ኣሜሪካ ምዃኑ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ገሊጾም ምስ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣብ ደቡብ ኮርያ ብምርኻብ ሃናጻይ ዲፕሎማስያዊ ዘተ ከም ዘካይዱ ዝጠቐሱ ዶናልድ ትራምፕ
ቻይና ኩናት ዩክሬን ሩሲያን በሰላም ንኽውዳእ ልዑል ግደ ከም እትጻወት ዘለዎም እምነት ምግላጾም ጸብጻብ አልጀዚራ የመላኽት ምስ ሓያል ሃገርን ልዑል ቁጠባን ዘንቀሳቐስ መራሒ ቻይና ዝነበረን ጻንሒት ውጽታዊ ነይሩ ዝበሉ ትራምፕ እትርክብ ምርኣያ ቁጠባውን ዲፕሎማሲያውን ዓወታት ሃገሮም ገይሮም ከም ዝቆጽርዎ ዋሽንግተን ፖስት ጸብጺቦም ቻይና ኩናት ተጋድድ ንዘላ ሩሲያ ናብ ሰላማዊ ዘተ ንኽትመጽእ ሓጋዚ ክትከውን ኣብ ምርድዳ ከም ሰበጽሐ ዝሓበሩ ትራምፕ በአሜሪካን ሃገራት አውሮፓን ዝተፈላልዩ እገላታት ክበጽሕዋ ጸንሑ ሩሲያ ካብ ተወሳኺ እገዳ ንምድሓን ጻውዒት ሰላም ክትቀበል ከም ዘተሓሳሰቡ ጸብጻብ ዋሽንግተን ፖስት ይጠቅስ ዜናታት ቴሌቪዥን ትግራይ ሕዝውን እናቐጸልዮም ካብ ዝምስዓብ ድማ ዜናታት ስፖርት እዚ ሰዓት ብመረሳ ሃይለ ሓቢርና ንከታተል يمسجن أديام السلام زخوركم تملكتنا ساعات زبلنا يوم زينات سبورت حيزة قريبة لكم زينات سبورت ساعات دماء مرسايلم أبا كتما دساوي كايد أبا زلو ودر سبورت أولمبيك سجنات إثيوبيا حريت جانتا تجري أبتت مارس سالت ودر بعينتا سبورت أتليتيك سنة كعصوصة كعتن ميداليات ورقن برورن رخيبام يارد جرز جابيرك أبا كتما دساوي زل أخوت أبتقبلو كم سعود ما كأربوي مساء سنبت زازم كلاي أولمبيك سجنات إثيوبيا على تعرض كاتسيدو ريدو تجري أب قدم كعسكري صوتات فرق في العمل زكاية بنا بدك أنستيو مس عديس أبا قديمن بتصبي بوتيت سلسلة خلطة تسعيرن بتماثلي بدك تبعتيو مس دو إثيوبيا زقدم حريت جان كعسكر تجري حدا نبادو سعره تقاني فيهم زقدم تتصاوت تجري نتملكتي زناقعن صبوق صوتان زرعي لخوينو حديفهم تجري أب كعسكري مدلان هاس نموساد بغلتي صوتات قدم كوينا دحر صوتا حلقة جان كعسكري حريت جان تجري ميكيل جبران أصلتني تسفع لماكليلون نايلو مع عنشوات أزنارة حدا وزير سعرنا لنا جين دسول كعشوات خلت سومن زي ما السوس دسول كوشنا زهرنا دس زول سوس حزنا متينا دسول كأوتيت مس عملاق استحوسة دسول وتيت حزنا متينا تقرأيول المجمر تجزء نراعياتنا دسول يكا صبق كانت خمس رأخمو صبق في الست شوات كانت دقة فخر كعزخل كانت عيني عبيت كانت تاتون كأتو زخلو تجواتي كو كله عدي تصوعنا ياو صبوا نجر أرينا سلسة جواتات جواتنا سلسة كلتنا يمدبنا نحن تنايط لمالف سلستيو عشان نفنا جرشا زرخنا يعدل كعيت طقمنا لنا صبوا ياو أفتم كل عري أخمهم يخم بكعس أجري دمكة أولمبيك سجنات إثيوبيا كوينهم تصنحوا عبلات كعس أجري تجري بزبلة عب سجنات كسر راح يقبلهم ودير كزاجاج يلهم له ابنته أم كحدر خلوا أبناتنا نحر سعر ناس نغيرنا حدش نجري وليك نخيلنا عندهم سعري ولون قلي ولون زي لمدو أو زي لمدو بوتاتات مصيم كم زناقورن كله صبونا قرينا سرحنا زول أمنة لني حدراك أفتي أمرار حزلنا أكلات أفسجنات تتكأتي أمنتي هلنا أنا بروجكتات قلة أو دك أن أي أمنا كاكالي تسرح حريف نير أو دك أنت تسرح خالي كالي تسعنا متفرط غرانيرو أب كالوت ودرات تجري شحن 500 متر جويا في الصعمة دك أنسي أب استخايد ودر يردانس تجابوك أدمي بموسع تعواتي ميدال ورق خوينام أتلتكس بحفشة حدا ميدال ورقي حدا ميدال برور 4 نحاس رخيبام أب وشو مارشال أرت دما 4 ميدالية برورن كلتا ميدالية نحاسن بممتع تزازيمهم بخعسيد تجرين أمحرا 31 شعات بمسعر ناب فتصام بزحهم أب كعسة سكعتون ميدالية ورق المساعد على تقدم كتصاوتيهم أب ودرات أولمبيك سجنات إثيوبيا تجري تمتطن عدم زلهم سجنات حزاب بمغرب زعبي أرست زحزت كوينا بركة زبول تصاوتي ناب مأخلات مسلطن بمحرايون قلصيلهم اللوم نستواد التصاب ياريد قبر زافير كاب كتما أديس أبابا سبورت كاراتي بأكالن سنة مقارن بقع زيقا أب مفراي لعل إجام كم زلو وصلت أنتي يتعود سبورت قليس أملو سيقا بزفرو كم سعبك أرويم
ኖቤል ሃፍቶም ገሊላ ብርሃን አልያ ሃፍቶምን ኣብ ማእኸል መሰልጠኒ ካራቴ አሌክስ ተሓቂፎም ስልጠና ካራቴ እንዳወሰዱ ዝርከቡ ሰገናት እንትኾኑ ኣብቲ ስፖርት ካብ ዝነጥፉ ኣብ ስነ ምግባሮምን ምስ ሕብረተሰብ ዘለዎም ርክብ ርኡይ ለውጢ ከም ዘምፀሎም ድማ ይገልጹ። ኣብ ትምህርቲ ስነ ምግባር ኣብ ውድድራት እውን ንኽትሳተፍ ምናምን ይገርካይ ካብ ካልኦት የተለመዱ ነገራት يوطك إلى كاراتي سبورت عينتات سبورت حدا خوينو مارشال آرتي لكاتت إن تقمتات كاراتي عندنا حدا دقوت إخا كتجرر الكتب أصله له هونس خبرة حيسخا بعلخ سيلف ديفينس خات حليلو تكلا خللو كاراتي عرس خال كل خال كاوت عنا خال محلاو كعرس خال نقط كلا خال يجرك سبورت كاراتي طعنو استحلون بسነ ምግባር ዝተሃነፀን ዜጋ ኣብ ምፍራይ ዝለዓለ ግደ ስለ ዘለዎ ሰገናት ጥዕንኦም እንዳሐለው ኣብቲ ስፖርት ክነጥፉ ከም ዘለዎም ድማ ወሲኾም ይዛረቡ። ናይ ስነ ምግባር ትምህርቲ እውን ለለው ዓይነት ካራቴ መጽኹም ምሳና ተሰሪሖም ስነ ምግባርኩም ክእለትኩም ኩሉ ነገር ዝሓሸ ኮን ኢለ ካብ ዘለለኹምስ لحاش ነገር ክኾን ኢለ ይልሐስ ካብ ካራቴ ዶም ሰዓቱ ኩሎም ጻፎም ለውጥታት ሓደ ጥንካሬ ነብሰይ ኣማንኛውም ሰዓት ጓንስቴት ምስትሙኻነይ ባዕለይ ክብረይና በቃ ባዕለይስ ከከላኸልሃም ንኽእል ዓርሴ ከከላኸል ከም ንኽእል ስፖርት ካራቴን ከዓቢ ሕብረተሰብ ኣብቲ ስፖርት ዘለዎ ግንዛቤ ከዓቢ ኣለዎ ዝበሉ ድማ መተሓባበሪ እቲ ማእኸል መሰልጠኒ ሰገን ቅዱስ ዮሐንስን ሰልጣኒት ገሊላ አብርሃን እዮም። خذ كاراتي كبال تلا مزحتي وسل هم زناي باس غير الحسو ግን كاراتي فور بيس ይባል كاراتي ንሰላም እሱ በቃ ጻመ ንሰብሲ ሪስፔክት ትህቢኻ ናይና እዩ ዝሓላፍነት አንህም ልመስለና ማለት እዩ ባዕልናሲ ለኾነ ደቂ ሰፈርኻ ገለስ ተናግሮም ናውዝ ስፖርት እተዩ ለኻ ተበረታቱ ዓሙ ሚለ ለሐሰን ማሕበረሰብና ዲፕ ኣትዩ ብደን ብተሪወስ ጥቕምኒ እዎ እትና ቅርሽ ምዃኑ ለይኾነስ ልዕልማን ምድሕር ባዕልኻ ኣካልኻ ትፎትያ ትኾንካ ትንካባለ ሓደ ከጥዕና ለተግኒላ እና ባዕልኻ ለዓርስኻና ምክልኻል ለዓለ እዩ ማእኸል መሰልጠኒ ካራቴ አሌክስ ካብ 5 ዕድሜኦም ንላዕሊ ዝኾኑ 30 ሰገናት ብምጥርናፍ ስልጠና ኣብ መሃብ ትርከብ። ዝኸበርኩም ተመልከትና ነሰዓት ዝበልናዮም ዜናታት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ነዚኦም መስሉ ነይሮም ብወገን ኣብዛዝ ይመለኹ ናብ ኣድያም ክምልሰኩም ሰላም يمسجن مرساس خبركم تملكتنا الساعة حزنا يوم زيناتات بزينات نزازم سنة تنكم مكتالكم قابل بينا مسجن ببسلهم بروح قدام لكم